ज़हर ज़िंदगी आ। Abbas, Abbas, ڪاڏي پيو وڃين؟ شهر پيو وڃان. منهنجو هڪڙو ڪم ڪندين؟ ٻڌاء ڪهڙو ڪم آ؟ عباس، مون کي پيڪيج ڪرائي ڏيندين؟ پوء ڏي 350 ڪرائي اچان. جي 350 هجن ها ته توکي ٿوري ئي چوان. ڇا توکي مان پنهنجن پئسن ۾ پيڪيج ڪرائي ڏيان؟ ها. پيڪيج ڪرائي ڏيانء پوء ڀلا سنگت رکندين؟ ها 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 ها، هي چوين ڇا ٿو؟ ٺاهوڪو ٿي پيو آهين، وڏو آيو 350 ۾ سنگت رکندو. پوء پيڪيج به منهنجو ڪرائي ڏئي اونٺو. نه کپي تنهنجو پيڪيج، مان پاڻهي ڪرائينديس. ميران، جيڪر سنگت رکين ٿي ته پوء توکي هر هفتي مان پيڪيج ڪرائي ڏيندس. مان چوانء ٿي نڪر هاڻي هتان، هلڻ جي ڪر ته وجهانء نه مٿي ۾ ڌوڙ. ميران مٿان وڏا وڏا چڱا ڀلا فدا ٿي ويا، تون وري ڪو نئون شهزادو آهين، جنهن سان وري مان عشق ڪيان. وڃان ٿو وڃان، ڇتي نه ٿي. سڏ به تو پاڻ ڪيو هو، هاڻ تنهنجي سڏ تي مان ڪونه بيهندس. هل هاڻي هل، وڏو آيو پيڪيج تر سنگت رکڻ وارو. ڇا ڪيان ڇا ڪيان، ڪنهن کي چوان ڪنهن کي چوان، ڪير پيڪيج ڪرائي ڏيندو؟ ڪمال خان، چڱو مڙس ٿيڻ تمام سولو آ. راڄ جي پڳ ماڻهو پنهنجي سر تي رکي چڱو مڙس ته ٿي ويو، پر باڪمال ۽ باظرف ماڻهو اهو آ، جيڪو پنهنجي اصولن تي ڪڏهن به سوديبازي نه ڪري. اهو ئي چڱو مڙس پنهنجي عزت حاصل ڪندو آ. پر جيڪڏهن اسان چڱا آهيون ته اسان کي پاڻ کي چڱو سڏائڻ جي ضرورت ناهي. جڏهن راڄ اسان کي چڱو چوي، ان ۾ ئي اسان جي عزت آ. مون کي افسوس رڳو انهيء ڳالهه جو آ ته ڪمال خان تون انهيء ڳالهه کي سمجهين ڪونه ٿو. هالار، ويهو. رئيس غفار خان، مان هتي ويهڻ ڪونه آيو آهيان. مون کان بيٺي بيٺي حال احوال وٺو ته جيئن مان جلدي وڃي ڳوٺ پهچان. ڪالو. جي سرڪار. وڃ هالار لاء چانهه ڪرائي اچ. حاضر سرڪار. هالار، ڏي حال احوال، ڪيئن پنڌ پيو هين؟ رئيس غفار خان، ڪير شخص جيڪڏهن ڪنهن ڳوٺ جي نياڻيء ۾ بري نظر وجهي ته پوء اهو عمل منهنجي لاء ناقابل برداشت هوندو آهي. ان جي باوجود به توهان جي فيصلي ڪرڻ کان پوء به رئيس غفار خان اسان سڀ ڪجهه درگذر ڪري ڇڏيو. پوء به نيتو واري ڀاء ڪمال خان جي دل ۾ اسان جي خلاف نفرت جي باهه ٻري رهي آ. جيڪڏهن رئيس غفار خان توهان پنهنجي ننڍي ڀاء ڪمال خان کي نه سمجهايو ۽ هو بضد رهيو ته پوء خبر اٿئي رئيس غفار خان بربادي اڻٽر آ. هالار، جيڪا سزا مون ڪمال کي ڏني آ نه، هو ان جو اثر دل تي کڻي ويٺو آ. جيڪڏهن ڪمال جي جاء تي ڪو ٻيو ماڻهو هجي ها نه ۽ ان کي اهڙي سزا ملي ها ته هو پنهنجا هوش وڃائي ويهي رهي ها. پر ان جي برعڪس ڪمال بلڪل خاموش آ ۽ پاڻ کي سنڀالڻ لاء هن کي ڪجهه وقت لڳندو. رئيس غفار خان، منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. مان صبر جو دامن ڪڏهن به ڪونه ڇڏيندس. پر جيڪڏهن دکندڙ چڻڪ کي بار بار ڪوئي ڦوڪون ڏيندو، اڀڙ ته ٿيندو نه. رئيس، اهو ئي عرض کڻي مان توهان وٽ حاضر ٿيو آهيان. هڪڙو ڀيرو انهيء پنهنجي ننڍي ڀاء ڪمال خان کي سمجهائي ڇڏيو. ٻرندڙ مچ ۾ تبديل نه ڪري، نه ئي ان وسايل باهه کي ڀڀڙ ۽ شعلن ۾ تبديل ڪري ڇڏي. هلر هڪ چڪر ڇا، مان 10 چڪر ڪمال کي سمجهائيندس. ٻيهر ڪمال جي طرفان توهان کي شڪايت جو موقعو نه ملندو. رئيس غفار خان، اها ئي اميد هئي، تڏهن ته مان توهان وٽ هلي آيس. بابل سائين، هن دل ۾ توهان لاء عزت ۽ احترام آهي ۽ اهو احترام هميشه رهندو. مون کي اميد آهي ته ٻيهر توهان جي ننڍي ڀاء ڪمال جي طرفان اسان کي ڪا به شڪايت نه ملڻ گهرجي. هاڻي ڪمال جي طرفان توهان کي ڪا به تڪليف نه ملندي. توهان بي فڪر ٿي وڃو. مهرباني رئيس. اڄ رئيساڻيء برياني پچائي، ذري توهان جي لاء کڻي آئي آهيان. ائي برياني! اچ امان اچ، ويهه ته گڏجي کائون، ويهه بابا. هليا، بسم الله ڪر. اسان وٽ کائڻ لاء اٽو ڪونهي ۽ گوشت ۽ ڀت پيا کائين. او سائين ڪهڙي امڙ برياني پاڻ پچائي آ. ريس جي حويليء تون کڻي آئي آ، سو به لٻيل سٻيل بابو ٿو کائي. سائين بس توهان ناراض نه ٿيو. ميران جا پيء، هاڻي ته لڱن ۾ ساهه ئي ناهي رهيو. بس بکي پيٽ جي لاء حويليء تي پئي ڪم ڪيان. سڪينه، ڪم تي تون ويندي آهين پر اندر ته منهنجو جهرندو آهي. گهڻي ڪوشش ٿو ڪيان ته ڪٿي مون کي ڪو ڪم ڪار ملي وڃي پر منهنجي عمر کي ڏسي ڪو به مون کي ڪم تي بيهاري ئي ڪونه ٿو. بابا توکي ڪهڙي ضرورت آهي ڪم ڪرڻ جي؟ پاڻ وڊيو ٺاهي ٽڪ ٽاڪ تي رکنداسين پوء ڏسجان پيسا ئي پيسا هوندا. بابا پوء ڇا ٿو چوين؟ مان منهنجو چهرو اهڙو ناهي جو ماڻهو مون کي موبائل تي ڏسن. ها باقي ماڻهي کي تون ٽڪ ٽاڪ تي وٺي آ، ماڻهي کي سڀ ماڻهو ڏسندئي. بابا ڳالهه ته تنهنجي صحيح آهي، اڄ امان جي ٽڪ ٽاڪ ٿي ٺاهيان. امان هاڻي تون ان ٽڪ سڪ کي ڇڏ، مان ته چوان ٿي هاڻي مون سان هلي گڏ حويليء تي ڪم ڪر. نه نه امان نه، اهڙو سوچجان به نه ته مان ڪو وڃي حويلين جا ٿانو مڃيندس. مان حويلين ۾ ڪم ڪرڻ جي لاء نه، پر مان ته حويلين تي راڄ ڪرڻ جي لاء ڄائي آهيان. مان به ته شهزادي آهيان. الله ڪندو امان، تنهنجا به اهڙا ئي ڀاڳ ٿيندا. تون ته اسان جي لاڏلي آهين، جتي به ويندينء امان اتي راڄ ڪندينء. سانوڻ، آخر تو وارن ڇورن سان مسئلو ڇا آهي؟ روز انهن جي خلاف ڪا نه ڪا دانهن ٿي اچي. ڀوتار، ڇورن کي ڏاڍو ٿو سمجهايان، پر دماغ ۾ الائي لڏ ڀريل اٿن الائي ڇا، جو هڪ ڪن کان ٻڌن ٿا، ٻئي ڪن کان ڪڍي ٿا ڇڏين. مان چوانء ٿو سمجهاء انهن بيوقوفن کي، ڪٿي توکي وڏي نقصان ۾ نه وجهن. اوٺي وارن کي مان روڪيون ٿو اچان. جيڪڏهن سڀاڻي لٺيون کڻي نڪري پيا ته پوء ڇا ٿيندو؟ پوء ٻئي ڌريون رت ۾ ڳاڙهيون هونديون، ٻيو وري ڇا ٿيندو؟ توکي اها معمولي ڳالهه ٿي لڳي؟ معمولي ڳالهه ناهي ڀوتار سائين، پر مان چوان ٿو ته منهنجي ڇورن جا مٿا ڦاٽن، پوء من سمجهن. سانوڻ، اهي نه جيڪي تنهنجي پٽن جا پير آهن نه، جلدي لقمان وارا تنهنجي پٽن کي رت ۾ ڳاڙهو ڪري موڪليندئي. پوء ئي منهنجي ڇورن جي دماغ مان ڪنو رت نڪرندو، پوء من سڌري پون. ڀوتار سائين اهو ئي ڪم هو يا ٻيو به ڪو ڪم آهي؟ ٻيهر مون تائين ڪا به شڪايت نه پهچي. جيڪڏهن مون تائين دانهن پهتي نه، پوء توکي نه، تو واري انهن ٻنهي ڇورن کي گهرائي، انهن جي پٺيء تان کل لاهي ڇڏيندس. ڀوتار سائين، اها ڪا توهان همٿ ڪيو، باقي منهنجي سمجهائڻ کان نڀاڳا ڳرا ٿي ويا. ڀوتار سائين، جهڙا پٽ تهڙو پيء. ڇورن به انهي تي ڇڪ ڪئي آ. هاڻي تون ئي ٻڌاء ته مان انهن کي ڪيئن سمجهايان؟ ڀوتار سائين، انهن جو علاج اهو آهي ته. انهن کان زمين کسي وٺو. باقي ڀوتار، هڪڙي ڳالهه الله ڪارڻ ڪبي. اهي ٻئي ڇوڪرا دل جا صاف اٿئي. بس ٿورا بيوقوف آهن. هي اڃا ٿورا بيوقوف آهن ته راڄن کي ٽانڊا ڏئي ڇڏيا اٿن. جي ڦل بيوقوف ٿي پيا، پوء ته الائي ڇا ڪندا. امان هاڻي مان ٿڪجي پئي هاڻي مونکي ڇڏ امان. نه امان. جيستائين نه انهي ميران جي شادي نه ٿي ٿئي اهو ٻائيتال ڪڏهن ختم ڪونه ٿيندو. اسان کي سک نصيب ڪونه ٿيندو جيستائين اها ڏائڻ گهر ۾ آ. سائين مان ته اڄ ئي هن نڀاڳيء کي هتان گهرئون تڙي ڪڍان. ڪو سائين رشتو اچي ئي نٿو ته مان ڇا ڪيان. بابا بابا اچو نه بابا. اما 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 مونکي مونکي ڇڏ وري ڏس مونکي تنگ نه ڪر ماڻهي کي ڊانس ڪرائي. نه امان نه مان هاڻي ٿڪجي پئي آهيان پيء کي وڃي ڊانس ڪرائي. ماڻهي کي ڏس پڻهي کي ڏس ڀيڻ ڪيئن ٿي نچرائي. جيستائين اهي افعال هوندس، ان سان ڪندو ڪير شادي ڀلا؟ رئيس کي دانهن ڏيڻ وئي هئين، تو ڇا چيو؟ ڀاڄائي، جيستائين رئيس ان راڻي ۽ رب نارن جا ڪن نه ڇڪيندو نه، تيستائين اهي سڌرڻ وارا ئي ناهن. ڪن ڇڪڻ سان ڪونه سڌرندا، هاڻي انهن جا ڪن پاڙئون پٽڻا پوندا. ادا پوء ڏي اجازت ته سڀاڻي ڏيون ربن وارن کي سٽڪو. توهان ته جهيڙي تي سندرو ٻڌي بيٺا آهيو. ڀاڄائي، جهيڙي تي سندرو ته ربن وارا ٿا ٻڌيون وتن. ادا وارن ته گهڻو صبر ڪيو آ. ڪلثوم، تون ٿي چوين هاڻي هي صبر ڇڏي جهيڙو ڪن؟ ڀاڄائي، مون اهو ڪڏهن چيو ته جهيڙو ڪن. ڀلي روز پادر کائي اچن منهنجو ڇا؟ ادي، تنهنجي دعا کپي. هاڻي پادر هڻي اينداسين، کائي ڪونه اينداسين. جيڪو مڙيو سو جڙيو. اها ڳالهه تون اسان کي ته سمجهائين ٿي. ربن ۽ راڻي کي ڪير سمجهائي؟ ها؟ ادا چرين سان گڏ هاڻ اسان کي به چريو ٿيڻو پوندو. مان سڀاڻي حويلي مان ٿي اچان. تنهنجو ڪهڙو ڪم آ حويلي تي جو روز روز ڀڳي بيٺي آن. ادا ريسياڻي چوندي آ ته ايندي ڪر، مان اڪيلي بيزار ٿيندي آن. تون وڃي ٿي اچجانء، ڇڏ انهن کي. رئيس جي حويلي تي روز روز اڪيلو وڃڻ صحيح ناهي. ڇو صحيح ناهي؟ اجايو شڪ به سٺو ناهي اوٺا. مائي سڪينه به ڪم ڪرڻ لاء اتي ويندي آهي ۽ ڳوٺ جي ماين مان به هڪ نه ٻي اتي هوندي ئي هوندي آهي. ڇوري پٺاڻي، تون اڃا موبائل ڇو ناهي ورتي؟ مان ڪالهه وئي هيم شهر موبائل وٺڻ پر جام مهانگي آهي. هاڻي مان پئسا گڏ ٿي ڪيان، پئسا کٽي پيا آهن. پوء ڪنهن کي موڪليندم موبائل وٺي ايندا. موبائل ۾ وڏو مزو آهي. مان موبائل وٺي اچان، تون مون کي هلائڻ سيکاريندينء؟ صفا سولي آهي موبائل هلائڻ، تون وٺي اچ، مان اهي منٽن ۾ سيکاري ڇڏيندس. پڪ؟ پڪ. موبائل وٺي ته ميران ئي هوش مان نڪري وئي آ، باقي هاڻي تنهنجو وارو آ. موبائل ورتو اٿس، ان ۾ ڪهڙو ڏوهه ٿي پيو؟ نه نه، ڏوهه ڪونه ڪيو اٿس، باقي وتي ٿي رات ڏينهن ڇورن سان ڳالهائيندي. واهه جو ڪوڙ هنيو اٿئي، ميران کي ٻيو ڪو ڪم ئي ناهي، رات ڏينهن پئي ڇوڪرن سان ڳالهائي، ائين نه؟ مان ڪوڙ ڪونه ٿي هڻان، انهن گنهگار ڪنن سان ٻڌندي آهيان. ڇا ٻڌندي آهين، ها؟ اهو ئي لو يو، مس يو، الائي ته ڇا ڇا ٿاپ ڪندي آهين. ڀڄائي ساڙ ۾ سڙي پئي آهي. اڄ ته پٺاڻي ٽڪ ٽاڪ ٺاهيو. مان اهو ٻڌو آهي پر ٺاهيو ناهي ڪڏهن. ڪيئن ٺهندو آهي؟ تون اچ مان توکي ٻڌايان ٿي. اٿي بيهه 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 ٽڪ ٽاڪ ٿا ٺاهيو. نه هليو اسان تي حڪم ڪنهن شهنشاهه بادشاهه جو. سونهن وارن جي سلامن تي هليا آياسين. واهه واهه مور ٿيون ٺهو. ابتا سبتا ٺينگ ٺپا ڏيئي ماڻهو راڄ کلايا اٿو اسان تي راڄ. راڄ کلي يا نه کلي پر تون ساڙ ۾ سڙي پئي آهين. سڙ سڙولي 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 بس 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 بس. سڙي منهنجي جتي تان هت نه پر ٻاهر گهٽي ۾ وڃي ٺينگ ٽپا ڏيندؤ نه. مون کي ڪا پرواهه ڪونهي، منهنجي صحت تي ڪهڙو اثر پوندو؟ سڙ سڙولي سڙ سڙولي سڙ سڙولي. او اتي رکيس. تون ڪانه سڌرندينء نڀاڳي، ڪڏهن به ڪونه سڌرندينء، توکي هاڻ غلام ئي سڌو ڪندو. مين تو ڊر گئي، ولن ڪا نام سن ڪر، ائي مون کي لڪائي ڇڏ لڪائي، ڀلا. وڃي ڌوڙ پايو. يو رمو هيڏانهن ڳالهه ته ٻڌ ته روڊ واري سائيڊ کان تنهنجي يا مين ذري گهٽ ٻني ۾ گهري انڌو ئي ڇا ڏسي ڪونه ٿو يا. بابا هائو هائو مان سنڀاليان ٿو. توهان ڇتا نه ٿيو. اڙي مال جو خيال ڪندو ڪر، متان ڀيل ڪرين. بابا زمين رئيس جي، فصل رئيس جو، مال به رئيس جو، جيڪڏهن فصل مان ٻه ٽي تيلا چرين ته ڇا ٿي پيو؟ ٻڌ سهي، هن نڀاڳي جو ڀلا ڀيل ڪرڻ جو ارادو آ ڇا؟ ته جيڪڏهن ڀيل ڪئي نه، سٽڪو ڏينداسين. ڀيل ڪيئين ته پوء سٽڪو ڏيڻ جو ڇا فائدو؟ چڱو ناهي ته هلي هاڻي تائين سٽڪو ڏيونس ته جيئن ڀيل جو سوچي ئي نه. اها ڳالهه واهه جو ڪئي. جيڪڏهن هن مهل هلي سٽڪو ڏينداسينس نه، خواب ۾ به ڪونه سوچيندي ڀيل ڪرايان. هل ڀلا، هلي سبق سيکاريونس. اچ. ٻڌ رمون، ڇا چئي؟ زمين به رئيس جي، فصل به رئيس جو، مينهن به رئيس جي، جيڪڏهن ٻه تيلا کاڌئين ته ڇا ٿي پيو؟ ڏسو، ڀيل ٿي ئي ناهي، پوء ڇو ٿا ڇتا ٿيو؟ ڀيل ٿئي، پوء ڀلي پادر هڻجو. ڀيل به ٿئي ۽ پادر پوء کائين. ادا ان کان سٺو ناهي ته پهريان پادر هڻونس ته جيئن فصل ڀيل کان بچي پئي. بابا مون لاء توهان گهڻا ٺاهوڪا نه ٿيو. فصل ڀيل ٿيو ئي ناهي پوء به پادر. اڇا ته پوء هي اچئي ته پادر ها. انسان پنهنجي حيثيت، بت ۽ طبيعت آر اڏام ڪندو آ. تون ته پنهنجي حيثيت کان به وڌيڪ اڏام ڪئي آ هالار خان. باز پنهنجي شڪار کي اتي ئي جهڙپي وٺندو آ. شڪار ڪري ڇڏيندو آ. چئبو ته تنهنجو شڪار ڪمال خان ئي آهي. ڪمال خان جي هڪڙي ننڍڙي غلطي جي ڪري تون غفار خان کي هروڀرو بدنام ڪري ڇڏيو. اوٺا! ڇا اها ننڍڙي غلطي هئي؟ هاڻي ڳالهه ڪن کولي غور سان ٻڌ. ڇا تنهنجي ڀيڻ ۾ اهو شخص ڪمال خان اکيون وجهي؟ بس! ڪو به اسان جي ڀيڻ ۾ جيڪڏهن نظر وجهي ها نه، دوڏا ڪڍي ڇڏيانس ها، دوڏا! مون ڪمال خان جا دوڏا ته ناهن ڪڍيا، ته پوء توهان ٽئي ڄڻا مون کي ڏوهي ڇو ٿا سمجهو؟ اٺا، انهيء غفار خان پنهنجي ڀاء جي مٿان ڀلائي ڪري ان کي زندگيء جو جيئدان ڏنئي. حقي هجي يا ناحقي هجي، اٺا، اسان اهو فيصلو دل سان قبول ڪيو. ڪمال خان جي ان بڇڙي حرڪتن جي ڪري جيڪڏهن رئيس غفار خان بدنام ٿيو آ ته ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ باقي مان توکي ايترو ضرور چوندس، جنهن شخص کي ننگن جو لحاظ ناهي، ان کي جيئڻ جو ڪو به حق ناهي. جيڪڏهن اهو شخص جيئرو رهيو نه، اوٺا ٻين جي ننگن ۾ اکيون وجهي سگهي ٿو. مون کي تون بدنام ڪندين. عشق هوندو ئي بدنام آ. ضروري آ ڇا بدنام ٿيون؟ تون ادا وارن کان منهنجو رشتو گهر. مون کي يقين آ ته ادا وارا رئيس وڏي کي جواب نه ڏيندا. ايڏي تڪڙ ڇا لاء؟ شادي به ڪنداسين. مان هلان ٿي. ڪٿي رئيسياڻي ڏسي نه وٺي. شادي کان اڳ ۾ اهو صحيح ناهي. چئبو ته تون مون سان پيار نٿي ڪرين. پيار ڪيان ٿي. پر شادي کان پهريان. اهو گناهه نه ٿي ڪري سگهان. آخر ڪيترو بچندين؟ هڪ نه هڪ ڏينهن توکي مون ڏي اچڻو پوندو. هي منهنجي تاش جي پتن جي اها راڻي آ، جيڪي هالار جهڙي بادشاهه کي شڪست ڏيندي. ڇا پيو ڏسين؟ تنهنجي يارڙي ٿو ڏسان ته ڪهڙي آ. ان جو فوٽو ٿورئي ڏسان پيو. ان جو فوٽو ته ڪونه ٿو ڏسين پر موبائل ۾ ان جو فوٽو ته هوندئي. مون کي به ڏيکار، ڏسان ته تنهنجي يارڙي ڪهڙي آهي. ڪا ڇوري ٺهي ئي ناهي، يارڙي وري ڪٿان هوندي؟ تون ٻڌاء، تون ڪنهن سان سنگت رکي آ؟ جڏهن توسان نه ٿيون ٺهن ته مون سان ڪيئن ٺهنديون؟ مان ڪوشش ۾ آهيان ته مان به جلد ڪنهن نه ڪنهن ڇوڪري سان سنگت رکندس. ڀلا جي ڪنهن ڇوڪري جو نمبر اٿئي ته مون کي ڏي، رات جو واندو هوندو آهيان. مون وٽ اهڙو ڪو به نمبر ڪونهي جو توکي ڏيان. ڇڏ پڪائي کي، ڀلا تو وٽ ڇوڪرين جا نمبر نه هوندا ته ٻيو ڪنهن وٽ هوندا؟ قسم سان قربان، مون وٽ نمبر ناهي. وڏو پڪو آهين عباس. ڀلا ميران جو نمبر مون کي هٿ ڪري ڏي. ان جي نمبر جي تاڙ ۾ مان پاڻ به آهيان. اڃا مون کي به ناهي مليو. ڪوڙ ڇو ٿو هڻين عباس؟ مون ٻڌو آهي ته تون ان ڇوڪري کي روز بيلنس ٿو ڪرائي ڏين. چيم نه، ناهي. نه ٿو ڏيڻ چاهين ته اها ڳالهه ڪر. باقي ڪوڙ نه هڻ. ائين ئي کڻي سمجهه، نه ٿو ڏيان، ڇا ڪندين؟ ميران جو نمبر ته مان به هٿ ڪري ويندس. جي پوء تو هن سان ڳالهايو ته گهٽ نه ٿيندئي. ڇوري جڏهن پاڻ ڳالهائيندي ته پوء تون ڇا ڪري سگهندين؟ هاڻي بس ڪر، بس ڪر، اٿ به کڻي ڇڏ ڪاوڙ کي، سڄي گهر جو ڪم ڪار پيو آهي، ٿانء ملڻا اٿئي، ٻوهاري ڏيڻي اٿئي، رڌ پڪا به ڪرڻو اٿئي، اجهو ٿو پڻهين اچي بڪ بڪ ڪندو، هاڻي اٿي، ملي ويندئي موبائل. جيسيتائين توهان مون کي موبائل نه وٺي ڏيندؤ، تيسيتائين مان ڪو به ڪم ڪانه ڪندس. هاڻي بس ڪر ته موچڙو نه هڻئي. سڄو ڏينهن موبائل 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 دماغ خراب ٿيو اٿئي. نه گهر جو ڪم نه ڪار رڳو موبائل کپئي. ميران موبائل کنيو ٿيو اٿئي. ڪلثوم وٽ موبائل آ. پٺاڻي موبائل وٺڻ ڏني آ. باقي مون وٽ ئي موبائل ناهي. چاچي، وڙهو توهان پاڻ ۾ ماء ڌيئر ۽ گلا ڪيو وري منهنجي. ڇوري ڳالهه ٻڌ، جيڪڏهن تون اهو موبائل نه وٺين ها نه ته مون واري ڇوري شاني جو اهو مٿو ئي نه ڦيريس. ته پوء وٺي ڏيو نه شاني کي موبائل. شاني تون به جلدي سان موبائل وٺي وٺ. پوء سڀ ڇوڪريون ملي ڪري واٽس اپ تي گروپ ٺاهينديونسين ۽ ان ۾ ڪجهه شهر جون ڇوڪريون به ايڊ ڪنديونسين. اهي به آهن. اڇو اٿئي منهن، اڇو اٿئي منهن. سڄي ڳوٺ ۾ نيڪي ڪانه اٿئي، گلا اٿئي گلا. ته سڄي رات ڇورن سان ڳالهائي ٿي ها. هي ڇوڪرين سان ڳالهائين ٿي يا ڇورن سان ٿي ڳالهائين؟ اهو عقل وري هن کي ٿي ڏسين. توبه توبه چاچي توبه توبه اهي اجايا ڪوڙ ته نه هڻ. هاڻي مون کي ٻيو ڪو ڪم ئي ڪونهي جو مان سڄي رات ويهي ڪري ڇورن سان ڪچهري ڪنديس. توهان کي جيڪڏهن شاني کي موبائل ناهي وٺي ڏيڻي ته نه وٺي ڏيو پر منهنجي مٿان ته اجايا الزام نه هڻو. هي جيڪو هٿ ۾ هيڏڙي اها کڻي موبائلڙي ورتي آهي ني اها موبائل نه گلا جو گانگهٽ اٿئي ها. سڄي ڳوٺ ۾ نيڪي ڪونه ٿا ڪن چون ٿا اها بدنامي اٿئي بدنامي جيڪا کنيو وتي آهين. ٺيڪ آهي مون ته موبائل ورتي ۽ خوار ٿي ويس پر ڪلثوم وٽ ته موبائل ناهي نه پوء ان جي لاء مايون ڇو ٿيون چون ته ڪلثوم جو چڪر ننڍي رئيس سان ٿو هلي. توبه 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 ڪر اهڙيون ڳالهيون نه ڪر اهو رئيس تنهنجي پويان هو تنهنجي پويان هاڻي وري تون آهين سو انهي ڪلثوم کي بدنام ٿي ڪرين اجايو ان ڇوري کي بدنام نه ڪر. اهي اجايا الزام ناهن چاچي اما حويلي ۾ الائي ڪيترا چڪر ننڍي رئيس ۽ ڪلثوم کي اڪيلائي ۾ ڪچهريون ڪندي ڏٺو آهي. الله ماڻهن کي ايمان ڏي باقي موبائل کڻڻ يا نه کڻڻ سان ماڻهو جي عزت گهٽ يا وڌ ناهي ٿيندي. چاچي تون شاني کي موبائل وٺي ڏي يا نه ڏي پر هڪڙي ڳالهه منهنجي ياد رکي ڇڏ ته مان پنهنجي موبائل کڻڻ ڪڏهن به ڪانه ڇڏينديس. ڏس وتي ڏي سڀنين ڇوڪرين کي ها عمر ڏسيس ڳالهائڻ ڏسيس هن ڇوري سان شادي ڪير ڪندو. بدنام ڇوري زبان ته ڪئنچي وانگر ٿي هليس ڳالهائي ٿي نه وڏ نه ننڍائي اٿس. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.